کوہلو ءَ ترندیں ہورانی سبب ءَ بازیں دمگ مزنیں کساسے اثرمند۔ تحصیل ماوند ءُ آئی ءِ کش ءُ گوراں کور ءَ ہار کتگ، چریشی سبب ءَ ہاری جاور ودی بوتگ۔ پہل ءِ پرشگ ءِ سبب ءَ کوہلو ءَ داں سبی ءُ کوئٹہ ءِ راہ بند انت۔ لین ءِ کمبہانی کپگ ءِ سبب ءَ دمگ لین ءِ نظام درگون درگانی۔ جمعیت علماء اسلام فاع ءِ جنرل سیکرٹری مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ استیں سرکار گران بہائی ءِ ہلاس کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ گوستگیں سرکار ءَ ملک ءِ معیشت تباہ کتگ، معیشت ءِ بحالی ءَ وہد لگیت۔ ملک ءَ ہمک سال جون ءُ جولائی ءِ ماہ ءَ لین ءِ لوڈ گیش بیت، چریشی سبب ءَ لوڈ شیڈنگ ءِ تہا گیشی کئیت۔ استیں سرکار ڈالر نہاد ءَ کم کنگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ آمیدگس ءِ نیمگ ءَ قومی اسمبلی ءِ باسک عامر لیاقت حسین ءِ پوسٹ مارٹم ءِ بابت ءَ درخواست منظور۔ جوڈیشل مجسٹریٹ ایسٹ ءَ عامر لیاقت ءِ پوسٹ مارٹم ءِ بابت ءَ یک مردمی درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ آمیدگس ءَ عامر لیاقت ءِ پوسٹ مارٹم ءِ پرمان داتگ۔ ایف اے ٹی ایف ءِ صدر ڈاکٹر مارکس پلیئر ءَ گوشتگ کہ پاکستان ءَ درستیں شرط سرجم کتگ اَنت۔ پاکستان ءَ گرے لسٹ ءَ چہ کشگ ءِ فیصلہ چار ءُ ٹپاسی ٹیم ءِ رپورٹ ءَ پد کنگ بیت۔ پاکستان ءَ 34یں نکات سرجم کتگ اَنت۔ پاکستان ءِ کارپد باز ملکاں ہم ساڑتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سرکار ءَ منی لانڈرنگ ءِ گرودار کنگ ءَ باز کار کتگ۔ مارا وہدے سرکار رستگ، ترس ہم بوتگ کہ پاکستان بلیک لسٹ بیت۔ ما یک ایف اے ٹی ایف کوآرڈینیشنے جوڑ کتگ، کمیٹی ءَ درستیں ادارہانی نمائندگی بوتگ، کوآرڈینیشن ءَ ہواریں درستیں آفیسراں شپ ءُ روچ کار کتگ۔ گڈی سال ءَ ایف اے ٹی ایف ءِ 32 نکاتانی سرا عمل درآمد کنگ ءَ سوبمند بوتگیں۔ پی ٹی I ءِ راہشون شیریں مزاری ءَ گوشتگ کہ پاکستان نون لیگ ءِ دور ءَ گرے لسٹ ءَ مان کنگ بوتگ۔ ایف اے ٹی ایف ءِ سرا وہدے کار بوہگ ءَ بوتگ، آ وہدے ہمے مردماں این آر او ءِ واستہ ایشی ءِ مخالفت کتگ۔ بائدیں اے گپ منگ بہ بیت کہ عمران خان ءَ پاکستان رکینگ ءُ چہ گرے لسٹ ءَ کشارینتگ۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری سبب ءَ نائیک زاہد احمد بیران بوتگ۔ I S P R ءِ ردا گوریچانی وزیرستان ءِ دمگ میران شہر ناشرکار ءُ سیکورٹی فورسز ءِ نیام ءَ تیرگواری بوتگ۔ تیرگواری پاکستان فوج ءِ کارندہ نائیک زاہد احمد بیران بوتگ۔ پاکستان فوج ءِ تیرگواری ءَ یک ناشرکارے ہم جنگ بوتگ۔ جسٹس ریٹائر مقبول باقر ءَ گوشتگ کہ 2007 ءَ پی سی او ءِ درچ ءَ سوگند ورگ ءَ مکن کتگ، عدلیہ ءِ بحالی ءَ پد بار ءُ بینچ ءِ سیادی مھکم بوتگ اَنت۔ اعلی عدلیہ ءِ ججانی تعیناتی راہبند ٹہینگ بہ بیت۔ جوڈیشل کمیشن ءَ جونیئر ججانی تعینات ءَ بار ءُ وکیلانی نیام ءَ دلگرانی است، بینچ ءِ جوڑ کنگ ءُ کیسانی گوشدارگ ءِ راہبند پلگار بہ بیت۔ ہرنائی ءَ پوریاگرانی کیمپ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری، چار پوریاگر بیران۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءَ چار پوریاگر بیران بوتگ۔ بیران بوتگیں پوریاگرانی لاش اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا کیمپ ءَ 100 ءَ گیش پوریاگر جاہمنند بوتگ اَنت۔ دری کارانی وزیر مملکت حنا ربانی کھر ءَ گوشتگ کہ پاکستان ءَ چہ گرے لسٹ ءَ درآیگ ءِ عمل بندات بوتگ۔ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ درآیگ ءَ پد ملک ءِ معیشت ءِ سرا جوانیں اثرات کپ اَنت۔ ایف اے ٹی ایف ءَ یکیں وہد ءَ ایکشن پلان داتگ۔ پاکستان ءَ ناشرکار کاروائیانی مالی کمک داشتگ۔ گرانیں وہد ءَ ما یک راجے جوڑ بوتگ ءُ کار کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اکتوبر ءَ ایف اے ٹی ایف ءِ پاکستان ءِ تر ءُ تاب ءَ پد پاکستان ءِ نام چہ گرے لسٹ ءَ در کیت۔ راج ءَ مراد بات کہ پاکستان ءِ وائٹ لسٹ ءَ واتر بوگ ءِ راہ ہموار بوتگ۔ پاکستان ءِ سول ملٹری سروکانی جہد ءِ سبب ءَ پاکستان ءِ نام چہ گرے لسٹ ءَ درآیگی اِنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ F A T F action plan ءِ سرجم بوگ مزنیں سوبمندی اِنت۔ ایکشن پلان ءِ سرا عمل کنگ ءَ وائٹ پلان ءِ نیمگ ءَ شتگیں۔ جی ایچ کیو ءَ جوڑ کتگیں کور سیل ءِ سبب ءَ اے ممکن جوڑ بوتگ۔ کور سیل ءِ جہدانی سبب ءَ پاکستان ءِ سرا برز بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر شوکت ترین ءَ گوشتگ کہ ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ درآیگ ءِ کریڈٹ حماد اظہر ءَ دیگ بیت۔ اشاں تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیش کتگ ءُ I am F ءَ دلجم کت نہ کتگ۔ وتی سرکار ءِ ردیں کارکردگی ءِ ذمہ وار مارا گوشگ ءَ آں۔ اگاں میان استمانی نہادیاں تیل ءِ نہاد گیش بوتگ اَنت، ایشی ءِ بار ءَ مہلوک ءِ سرا مہ لڈیت۔ سرگ ءَ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ استیں اسمبلیاں ہچ ارزشت نیست، امیت ایں کہ اکتوبر ءَ پیسر پاکستان چہ گرے لسٹ ءَ در کئیت، ایشی ءِ درستیں کریڈٹ عمران خان ءِ سرکار ءُ پاکستان ءِ فوج ءَ رسیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ جماعت اسلامی 25 جون ءَ مزنیں ٹرین مارچے کنت، ملک ءَ درپیشیں جیڑھانی ذمہ وار ہما کوہنیں نظام ایں کہ چریشی سبب ءَ ملک ءَ پشت ءَ شتگ، مہلوک ءَ گوں دزبندی ایں کہ آ جاگیردار، کرپٹ ءُ سرمایہ داراں رد بہ کناں، ایماندار مردم دیم ءَ آرگ بہ باں، دانکہ پاکستان اسلامی فلاحی ریاستے جوڑ بہ بیت۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءَ لین ءِ نہاد ءَ گیش کنگ ءِ درخواست داتگ۔ لین ءِ نہاد ءَ 7 کلدار 96 پیسہ گیش کنگ ءِ گمان اِنت۔ نیپرا ءِ ردا سی پی پی اے ءَ لین ءِ نہاد ءَ 7 کلدار 96 پیسہ یک یونٹ ءِ سرا گیش کنگ ءِ درخواست داتگ۔ مئی ءِ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ درخواست دیگ بوتگ۔ نیپرا ءِ ردا سی پی پی اے ءِ درخواست 27 جون ءَ گوشدارگ بیت۔